Monsieur le secrétaire général de l'enseignement supérieur et de la recherche scientifique, monsieur le directeur de l'enseignement supérieur et de l'innovation pédagogique, monsieur le directeur de l'Académie régionale de l'éducation et de la formation, monsieur le président de l'université Qadi Ayad de Marrakech, monsieur le président de l'université Ibn Zohr, monsieur le président de l'université Sultan Moulay Ismail de Bni Madame la vice-présidente, messieurs les vice-présidents, mesdames les doyennes et messieurs les doyens, mesdames les directrices, messieurs les directeurs, mesdames et messieurs les chefs de département, les responsables des filières bachelor, chers professeurs, honorables assistants. Nous vous souhaitons tous, à tous et à toutes, la bienvenue dans cette magnifique salle du musée de l'eau, que nous remercions pour l'accueil et pour toute la logistique mise à notre disposition. En préambule patriotique à cette rencontre, je vous invite, mesdames et messieurs, à vous lever pour l'hymne national. كل جنان ذكرى كل انسان بالروح بالجسد هب فتى لب نداء في همي ورد دمها وكثر نور ونار لاخوتي هيا للعلا سعيا في الدنيا أننا نحيا بشعار الله الوطن الملك. Mesdames et messieurs, nous nous réjouissons aujourd'hui de constater de près la mobilisation des universités pour réussir le challenge de la mise en œuvre du projet du bachelor. La pandémie qui nous a tous pris au dépourvu a certes retardé la concrétisation de ce projet prometteur, mais notre résilience a été plus forte parce qu'elle nous a permis de tout de suite prendre le dessus pour transformer cette contrainte en une énergie créatrice et constructive. La preuve en est cette rencontre qui témoigne de la détermination de tout un chacun de se surpasser pour que la rentrée universitaire 2021-2022 soit l'année qui transformera le bachelor de son état de projet à une mise en action réussie et aboutie. Le bachelor, qui est pour quelques mois encore dans son état de projet, ne sera bien évidemment pas efficient sans les contributions de toutes les parties prenantes, partant des universités au monde socio-économique, en passant par le monde civil et associatif. Car se l'approprier et le réussir contribuera à offrir aux familles marocaines et aux jeunes marocains l'éducation et l'enseignement qu'ils attendent, et combien cette tâche est noble et gratifiante. Cette jeunesse qui sera appelée à bâtir l'avenir du Maroc moderne a toujours été au cœur de nos préoccupations à tous, de nos visions et de nos stratégies guidées par les hautes orientations de Sa Majesté, que Dieu le bénisse, qui considère la jeunesse comme le socle de notre société, et je me permets de le citer. À ce jeune, nous devons offrir du concret, particulièrement en termes d'enseignement, d'emploi, de santé et dans bien d'autres domaines. À ce jeune, nous devons donner espoir et confiance en son avenir. Tiré du discours à l'occasion du 65e anniversaire de la Révolution du roi et du peuple. Ce débat régional fait partie d'une série de rencontres programmées dans d'autres régions et qui ambitionne de saisir la question de la réforme pédagogique à travers la mise en œuvre du bachelor. Les exposés qui vont être présentés confortent donc notre ministère de tutelle et toutes les universités dans leur volonté de mettre en œuvre des actions capables d'apporter des réponses aux préoccupations de notre jeunesse d'un côté et de l'autre, de remédier aux carences relevées et diagnostiquées par le monde socio-économique qui exige des lauréats, en plus des compétences liées au savoir et au savoir-faire, d'autres compétences émotionnelles transversales liées à l'intelligence émotionnelle, au savoir-être et au savoir-vivre. Il s'agit d'exigences légitimes
puisqu'un monde globalisé, connecté, dématérialisé, un monde qui s'écrit en termes d'éphémère parce qu'il change à une vitesse exponentielle, de plus en plus exponentielle, a besoin de lauréats innovateurs, créatifs, adaptables, mais aussi empathiques, humains et porteurs de valeurs de civisme et de patriotisme. Mesdames et messieurs, la tâche de notre ministère et de toutes ses parties prenantes est ardue, mais pas impossible. Le projet du bachelor a pris en compte ces défis et la rencontre d'aujourd'hui nous prouvera sa pertinence à travers les exposés et les projets qui vont nous être présentés aujourd'hui. Avant d'entamer ce débat régional, je demande à Monsieur le Président de l'Université Qadi Ayad de se joindre au pupitre pour son allocution. Merci beaucoup. Bismillah ar-Rahman ar-Rahim. والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. سيد الكاتب العام لقطاع التعليم العالي، السيد رئيس جامعة ابن زهرة، السيد رئيس جامعة السلطان مولاي سليمان، السيد مدير التعليم العالي و السيد مدير التعليم العالي، السيد مدير الأكاديمية الجهوية للتربية والتكوين، السادة نواب الرؤساء، السادة العمداء والمدراء والعميدات والمديرات، السيدات والسادة رؤساء الشعب، السيدات والسادة منسقي المساليك، السيدات والسادة أعضاء مجالس الجامعات، أرحب بكم في المدينة الحمراء في هذا الفضاء الجميل الذي يوثق لثقافتنا وحضارتنا وعلاقتها بالماء. أرحب بكم في جامعة القاضي عياض لنضع جميعا أسس نظام بيداغوجي جديد الذي هو نظام البكالوريوس. لن أطنب في سرد مزاياه ودواعيه، إذ أترك هذا الأمر للمداخلات الموالية. حضرات السيدات والسادة، هذه المناظرة هي ورش من مجموع أوراش الإصلاح الشمولي التي باشرتها الوزارة الوصية منذ مدة، باشرتها وفق مقاربة تشاركية. أصبحنا نلتمس أصبحنا نتلمس ثمارها في النظام الأساسي، في النقاش الهادف حول إصلاح قانون التعليم العالي المعروف ب 0100، وفي النقاش الهادف حول اللامركزية واللا تمركز، وفي قانون تبسيط المساطر. حضرات السيدات والسادة، إن إرساء جامعة عمومية قوية وجعلها جامعة مانعة لكل انحراف، جامعة التميز وتكافؤ الفرص، جامعة في خدمة الوطن وتنميته، أمر يتطلب منا جميعا العمل بنفس الحس الوطني الذي أبانت عنه مكونات الشعب المغربي خلال هذه الجائحة، وفي مقدمتها مكونات الجامعة المغربية وما أبدعتموه في الميدان البيداغوجي وفي ميدان التعليم أو في ميدان البحث العلمي. أقول العمل بحس وطني وتشاركي بعيدا عن الذاتيات، جاعلين مصلحة الوطن فوق كل اعتبار، لأننا مسؤولون
عن تكوين شباب بلادنا وبذلك مسؤولون عن مغرب الغد ومسؤولون على إرساء النموذج التنموي الجديد الذي يرعاه ويؤطره صاحب الجلالة الملك محمد السادس أيده الله ونصره بتوجيهاته السامية وبحرصه الشديد على تنمية وازدهار وطننا الحبيب. أشكركم لتلبيتكم الدعوة، أشكر كل الذين ساهموا ويساهمون في تطوير نظامنا البيداغوجي باقتراحهم للمساليك وتفاعلهم مع النقاش الجاد والمسؤول والذي عشناه حول الإصلاح برمته، حول إصلاح البيداغوجي برمته بافتراض ضوابط البيداغوجية وما كان له علاقة به المسالك وتجديدها وتطويرها إلى غير ذلك، أملا أن نكون جميعا عند حسن ظنه كل شبابنا وطلباتنا وطلابنا وحسن ظن الشعب المغربي. وفقنا الله جميعا لما فيه خدمة بلادنا تحت القيادة الرشيدة لصاحب الجلالة أمير المؤمنين الملك محمد السادس أيده الله ونصره، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. De l'université Qadi Ayad. Je demande à Monsieur Nabil Hmima, président de l'université Sultan Moulay Slimane, de rejoindre le pupitre. Merci beaucoup. Bismillah ar-Rahman ar-Rahim. والصلاه والسلام على اشرف المرسلين سيد الكاتب العام لقطاع التعليم العالي سيد رئيس جامعه القاضي عياض سيد رئيس جامعه ابن زهر سيد مدير التعليم العالي الساده العمداء والمدراء الساده النواب الرؤساء الساده ممثلي مجالس الجامعات الثلاث سيد مدير الأكاديمية الجهوية سيد رؤساء الشعاب ومنسقي المسالك سيدات والسادة الأساتذة أيها الحضور الكريم كل باسمه وصفته يسعدني ويشرفني أن أستحضر خلال هذه المناظرة بشدة التعليمات الملكية السامية المتضمنة في الخطاب الملكي بمناسبة ثورة الملك والشعب لسنة 2018 الذي أكد فيه جلالته على ضرورة تأهيل الشباب وتيسير اندماجهم في الحياة العملية من خلال اعتماد سياسة مندمجة للتكوين والتشغيل تقوم على ملائمة التكوينات مع سوق الشغل وتنزيل أسس الرؤية الاستراتيجية للإصلاح 2015-2030 وتفعيل توجهات البرنامج الحكومي لا سيما ما يتعلق بإرساء منظومة متميزة للتعليم العالي وانخراط الوزارة في هذا الورش الهام لتقييم النظام البيداغوجي بالتعليم العالي وتطويره بهدف تحسين المنظومة التربوية والرفع من جودة التكوينات. وما دمنا نستحضر السياق العام لهذا الإصلاح لا بد من التذكير باللقاء الوطني المنعقد بمراكش يومي 2/3 أكتوبر 2018 تحت شعار الإجازة رهان للتأهيل الأكاديمي والاندماج المهني والتوصيات المنبثقة عنه الذي صادف حدث تعييننا كرئيس جامعة السلطان مولاي سليمان تزامناً مع ظرفية خاصة ودقيقة استدعت منا تمثلاً عميقاً للتوجيهات الملكية السامية التي ما فتئت تركز على الموقع المحوري للتربية والتكوين في أي سياسة مندمجة تروم تحقيق تنمية مستدامة متكاملة. فنسجل بكل افتخار انخراط جامعة السلطان مولاي سليمان بجميع هياكلها في هذا الورش الوطني الهام
بحيث انطلقت بجامعتنا سلسلة من الاجتماعات واللقاءات مع السادة الأساتذة تهم الموضوع. افتتحت باجتماع تنسيقي وتأطيري عقد يوم 24 أكتوبر 2018، تلته سلسلة من اللقاءات داخل المؤسسات الجامعية أغناها السادة الأساتذة باقتراحاتهم وملاحظاتهم التي تمت صياغتها في تقرير تركيبي من قبل اللجنة البيداغوجية للجامعة تقدمت به الجامعة السلطان مولاي سليمان كمساهمة منها في بلورة مشروع وطني لتطوير المنظومة البيداغوجية المغربية. وقد أطلجت صدورنا أن الصيغة النهائية لنظام الباكالوريوس تضمنت المقترحات التي قدمتها جامعة السلطان مولاي سليمان. حضرات السيدات والسادة، إن إعادة النظر في الإصلاح البيداغوجي في التعليم العالي هي ضرورة أملتها عدة اعتبارات لم تكن وليدة اللحظة، بل جاءت بعد تشخيص المجلس الأعلى للتربية والتكوين والبحث العلمي في 2013، والذي سجل تنامي أعداد الطلبة وتقلص العلاقة مع سوق الشغل وارتفاع نسبة الهدر الجامعي، وانطلاقا من التحولات العميقة والمتسارعة التي يعرفها العالم من حولنا مع ما صاحبه من انفجار معرفي وتكنولوجي. فكان لابد من الانتقال من نمط بيداغوجي للحفظ والتلقين إلى نمط بيداغوجي الكفايات والقدرات والخبرات وتنمية القدرات على الشرح والإيجاز والإصغاء والاستنباط وإدراك العلاقات التبادلية والتعامل مع المعلومات من حيث مصادرها وتنظيمها، إلى جانب تعزيز وتنمية كفايات تواصلية واستراتيجية، تنمية الذات والكفايات الثقافية والمنهجية والتكنولوجية، وهي بيداغوجية ترتكز على جهد الطالب بتوجيه من المدرس، حيث تجعل المتعلم يشارك فعليا في بناء معارفه ومهاراته واعتباره محور أساسي في العملية التربوية. أيها الحضور الكريم، تمثل هذه المناسبة فرصة للإشارة أن جامعة السلطان مولاي سليمان ستعرف انطلاق مسالك نموذجية تعتمد هذا النظام بثلاث مؤسسات جامعية في الموسم الجامعي المقبل، ويتعلق الأمر بمسلك الديناميات الاجتماعية بالكلية المتعددة التخصصات بخنيفرة، ومسلك علوم الإعلام والتواصل بكلية المتعددة التخصصات بمدينة أزيلال، إلى جانب مسلك التكنولوجيا الحيوية الغذائية بكلية العلوم التطبيقية بمدينة الفقيه بن صالح، على أن يتم تعميمه على جميع المسالك خلال السنوات الجامعية المقبلة بشكل تدريجي. إن هذا الحدث الهام ما هو إلا فرصة لتتمين العمل الجاد الذي قامت وتقوم به الوزارة الوصية والجامعات، ووقفة من أجل استعداد المراحل القادمة الحاسمة في بلادنا، مرحلة الكفاءات العليا والعمل الجاد الذي يزيدنا إصراراً وعزماً على رفع التحديات التي تواجهها مؤسساتنا الجامعية، وذلك بفضل ثقتنا في كفاءات أطرنا التربوية والإدارية وإصرارها الولوج إلى التكنولوجيات التعلم الجديدة لتجاوز أعطاب النظام البيداغوجي القديم. ختاماً، أقول على هدي ونبراس إرادة قائد البلاد السامية وتوجيهاته السديدة بما يخص النهوض بقطاع التربية والتكوين وتعزيز لبناء مغرب التقدم والحداثة والديمقراطية، وفقنا الله جميعا لخدمة هذا الوطن الغالي، وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون، صدق الله العظيم. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Merci beaucoup, Monsieur le Président, Monsieur Nabil Hmima. Je demande à Monsieur Aziz Bento, le Président de l'Université Bnouzor,
se joindre au pépitre pour son allocution. Merci beaucoup. Bismillah ar-Rahman ar-Rahim, wa salatu wa salam ala ashraf al-mursaleen. Sayyid al-Katib al-Am, iqta' al-Ta'lim al-Ali wa al-Bahth al-Ilmi, l'Ustad Mohamed Khafawi. Sayyidina al-Ra'isain al-Sadiqain, l'Ustad Habib, Moulay al-Hassan, Ra'is Jami'a al-Qadi Iyad, wa l'Ustad Nabil Hamina, Ra'is Jami'a al-Sultan Moulay Siman ibn Millan. السيد مدير التعليم العالي والتنمية البيداغوجية الأستاذ محمد الطاهري، السيد مدير الأكاديمية الجهوية بمراكش، السادة السيدات والسادة العمداء ونوابهم، السادة النواب الرؤساء، السيدات والسادة رؤساء الأقسام التابعة لمديرية التعليم العالي والتنمية البيداغوجية، السيدات والسادة رؤساء الشعب وأعضاء الهياكل المنتخبة، السيدات والسادة الأساتذة الأجلاء حاملي مشاريع سلك البكالوريوس، السيدات والسادة ممثلي أعضاء مجالس الجامعات وممثلي اللجان البيداغوجية، السادة والسيدات ممثلي الصحافة ووسائل الإعلام، السيدات والسادة متابعين لهذه المناظرة عن بعد، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في البداية أود أن أعبر لكم عن سروري وابتهاجي بالحضور معكم للمشاركة في هذه المناظرة الجهوية حول الإصلاح البيداغوجي لسلك البكالوريوس، كما أعبر عن خالص شكري وامتناني لجامعة القاضي عياد بشخص رئيسها الصديق مولاي الحسن حبيض على احتضانهم لهذه المناظرة وعلى جودة التنظيم وحسن الاستقبال والضيافة، كما أتقدم بالشكر الجزيل للسيد الكاتب العام لقطاع التعليم العالي والبحث العلمي والسيد رئيس جامعة مولاي سليمان على حضورهم ومشاركتهم فعالة معنا في هذا اللقاء الهام والمحوري الذي يأتي في سياق محطات التواصلية والتشاورية التي سطرتها وزارة التربية الوطنية التكوين المهني والتعليم العالي والبحث العلمي على الصعيد الوطني والذي أسهمت فيه جامعتنا مساهمة فعالة وبناءة. وتأتي أهمية هذه المناظرة التي نحن بصددها في أنها جاءت تحت غطاء الأقطاب الجامعية الجهوية، حيث يجمع بين جامعات تابعة لجهات وطنية متجاورة، وأعني بها جامعة القاضي عياد وجامعة ابن زور وجامعة السلطان مولاي سليمان، وهو إطار تم إحداثه سنة 2019 الغرض منه تشجيع التعاون والتكامل وتوحيد الرؤى في معالجة القضايا ذات الاهتمام المشترك، تفعيلا وتنزيلا لورش الجهوية المتقدمة، وتجسيدا لإرادة جلالة الملك محمد السادس نصره الله وأيده في سبيل تحقيق التنمية المندمجة بالمملكة المغربية وتوطيد ركائزها ودعائمها. أيها السيدات والسادة، إن الموضوع الرئيس لهذه المناظرة كما هو معلوم هو الإصلاح البيداغوجي بسلك البكالوريوس، حيث يتعين علينا النظر إلى الإصلاح باعتباره ثقافة جديدة ينبغي تكريسها وسيرورة متواصلة لا يمكن إيقافها. فالإصلاح في المجال البيداغوجي يتوخى في مضمونه التكيف مع المتغيرات المحلية والدولية وفق الوسائل المتاحة والممكنة، وهو أيضا إنصات وتجاوب مع مختلف الملاحظات والمطالب التي أفرزتها الممارسة وأقرتها مختلف مراحل التقييم البيداغوجي. وكما هو معلوم مر وصل الإصلاح البيداغوجي من عدة مراحل هامة، حيث كانت انطلاقتها بلقاء مع السيد وزير الرباط تحت شعار جامعة متجددة من أجل طالب فتح وفاعل في تعلماته، تلتها عدة محطات كان أهمها اللقاء البيداغوجي الوطني الذي انعقد يومي 2 و3 أكتوبر 2018 بمدينة مراكش تحت شعار الإجازة رهان للتأهيل الأكاديمي والاندماج المهني. جاء بعده اللقاء البيداغوجي الوطني يوم 8 فبراير 2020 الذي انعقد بمدينة سلا برئاسة السيد وزير التربية الوطنية والتكوين المهني والتعليم العالي والبحث العلمي والسيد الوزير المتدرب المكلف بالتعليم العالي والبحث العلمي، ثم إصدار دفتر الدوابة البيداغوجية الوطنية شهر فبراير 2021 ومذكرة طلبات اعتماد مسالك البكالوريوس دورة 2021 يوم 26 فبراير 2021. أما على صعيد جامعة ابن زور فقد نظمت عدة لقاءات في مختلف المؤسسات الجامعية التابعة للجامعة تحت شعار البكالوريوس من أجل مشاركة فعالة وبناء مسارات جديدة
تمخضت عنها عدة أفكار واقتراحات من شأنها إغناء مسار التشكيل في سلك الباكالوريوس. كما نظمنا على صعيد رئاسة جامعة المنزور عدة أيام دراسية، منها البكالوريوس الجودة والكفاءة عند الطالب يوم 17 إلى 20 فبراير 2020. كما نظمنا يوم 19 فبراير 2020 لقاء حول البكالوريوس، ثم يوما آخر التفكير حول تعليم اللغات في سلك البكالوريوس بتاريخ 20 فبراير 2020، إضافة إلى عدة ورشات على صعيد تخصصات لبلورة تصورات حول مشاريع مسالك بكالوريوس محتملة، إضافة إلى عدة ورشات على صعيد الكليات لبلورة تصورات حول مشاريع مسالك بكالوريوس، حيث انخرطت في هذا الورش بيداغوجي لصياغة مشاريع تكوينات بكالوريوس 9 مؤسسات جامعية تابعة لجامعة المنزور، وهي كالتالي: بأكادير، كلية العلوم القانونية والاقتصادية والاجتماعية بأكادير، كلية العلوم القانونية والاقتصادية والاجتماعية بيت ملول، كلية اللغات والفنون والعلوم الإنسانية بيت ملول، كلية الشريعة بيت ملول، الكلية متعددة الاختصاصات بورزازات، الكلية متعددة الاختصاصات بتارودانت، الكلية متعددة الاختصاصات بسمارة، كلية الاقتصاد والتدبير بقلميم. وقد أسفرت هذه الورشات على إعداد 28 مشروع مسلك بكالوريوس في مختلف الحقول المعرفية، وهي على الشكل التالي: العلوم والتقنيات 13 مشروع، العلوم القانونية والاقتصادية والتسيير 11 مشروع، اللغات والآداب والفنون 4 مشاريع. وسيقدم أمامكم السادة عمداء الكلية التابعة لجامعة النزور ورقة تعريفية لمشاريع مسالك البكالوريوس في مختلف الحقول المعرفية: العلوم والتقنيات، العلوم القانونية والاقتصادية والاجتماعية، ثم اللغات والآداب والفنون والعلوم الإنسانية، والتي أعدها السادة الأساتذة بالكليات التي انخرطت في هذا الورش الكبير. أيها الحضور الكريم، إن مسؤولية اندماج وإنجاح هذا الورش البيداغوجي الواعد والدفع به إلى الأمام تقع على عاتقنا جميعا، كل من موقعه مسؤولين وهياكل وأساتذة وإداريين وطلبة وشركاء. لذلك أتمنى أن تتضافر جهود الجميع والحضور والمشاركة الفعالة في مختلف محطات هذا الإصلاح. وبطبيعة الحال يظل الباب مفتوح أمام السيدات والسادة الأساتذة والموظفون لتطوير هذا الورش الكبير وإغنائه بملاحظاتهم واقتراحاتهم، والجامعة مستعدة للدعم والتحفيز والمواكبة والإنصات. وفي الأخير لا يسعني إلا أن أجدد شكري للسيد الكاتب العام لقطاع التعليم العالي والبحث العلمي، وللسيدين الرئيسين ومسؤولي الجامعات والوزارة، وللسيدات والسادة الأساتذة المتدخلين، ولجميع الحاضرين والمتابعين عن بعد، وللجنة المنظمة. وأتمنى أن تكلل أشغال هذه المناظرة بالنجاح والتوفيق. وفقنا الله جميعا لما فيه خير وطننا العزيز تحت القيادة الرشيدة لصاحب الجلالة الملك محمد السادس، نصره الله وإيده. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Excusez-moi, monsieur. Je demande monsieur Khalfaoui, secrétaire général de l'enseignement supérieur. Excusez-moi mille fois. Merci. Normalement, c'est pas prévu que je participe à cette réunion, mais à la demande des collègues, des messieurs les présidents, donc à la dernière minute, ça a été décidé. Bismillah ar-Rahman ar-Rahim, wa salam wa ala maulana rasulillah wa ala alihi wa sahbihi. Sada ru'asa al-jami'at, Sayyid Moudir Ta'lim al-Ali wa Tanmiya al-Bidagogia, السيد مدير أكاديمية جهوية للطبية والتكوين، السيدات والسادة رؤساء المؤسسات الجامعية، السيدات والسادة موسيقي المسالك، السيدات والسادة رؤساء الشعاب، السيدات والسادة ممثلي الوزارة بقطاع التعليم العالي والبحث العلمي، السيدات والسادة نواب الرؤساء ونواب المدراء والعمداء، زميلاتي زملائي الأساتذة، أيها الحضور الكريم، كل باسمه وبصفته. أود في البداية أن أعرب لكم عن مدى سعادتي بتواجدي معكم في هذا اللقاء التواصلي الجهوي حول الإصلاح البيداغوجي
والذي يعرف مشاركات ممثلين عن قطب جامعة القاضي عياد، جامعة ابن زهر وجامعة السلطان مولاي سليمان. حضرات السيدات والسادة، إن انعقاد هذه المناظرة الجهوية التي تأتي بعد المناظرة الجهوية الثانية الأولى التي نظمت من طرف جامعة محمد بن عبد الله بفاس يوم الثلاثاء الماضي بمشاركة جامعة سيدي محمد بن عبد الله، جامعة محمد الأول بوجدة وجامعة مولى إسماعيل، يدخل في إطار السياسة التواصلية الرامية لتعزيز وضمان انخراط مختلف الفاعلين بمنظومة التربية والتكوين والبحث العلمي في الأوراش المتعلقة بتنزيل مقتضيات القانون الإطار 51-17، وكذا ترسيخا للمقاربة التشاركية والتشاورية التي دابت الوزارة على تبنيها، لا سيما فيما يخص إرساء نظام بيداغوجي جديد ألا وهو البكالوريوس. في هذا السياق وقبل التطرق لأبرز المحطات التي عرفتها بلورت هذا النظام الجديد، لابد من التذكير بالتوجيهات الملكية السامية الواردة في خطاب ذكرى ثورة الملك والشعب لسنة 2018، إذ قال صاحب الجلالة نصره الله: إذ لا يمكن أن نقبل لنظامنا التعليمي أن يستمر في تخريج أفواج من العاطلين، خاصة في بعض الشعب الجامعية التي يعرف الجميع أن حامل الشهادات في تخصصاتها يجدون صعوبة قصوى في الإنتاج في سوق الشغل، وهو هذر صارخ للموارد العمومية ولطاقات الشباب، مما يعرقل مسيرة التنمية ويؤثر في ظروف العيش العديد من المغاربة. انتهى كلام صاحب الجلالة. للمرة الثانية أؤكد أن فاش كنقرأنا هذا الفصل ديال الخطاب الملكي كنتبرج، هذا يخاطب صاحب الجلالة، يخاطبنا جميعا لأن ضرورة الإصلاح. وأتمنى أن كل مسؤول يحط هذا الفصل قدامه وبدا يشوفه، كل مسؤول كل من موقعه. في سياق هذه التوجيهات الملكية السامية، وكما تعلمون تم تنظيم يوم لقاء بيداغوجي وطني خلال شهر أكتوبر 2018 بمدينة مراكش تحت شعار الجامعة المتجددة، الإجازة رهان التأهيل الأكاديمي والاندماج المهني، والذي خصص بالأساس لدراسة ومناقشة السبل والآليات الكفيلة بملائمة التكوينات مع حاجية سوق الشغل وتيسير اندماج الخريجين في الحياة العملية، وخاصة بسلك المؤسسات الجامعية ذات استقطاب المفتوح. هذا اللقاء الذي نظم تحت رعاية السامية لصاحب الجلالة نصره الله عرف مشاركة واسعة وتعبئة جماعية لكل الفاعلين والشركاء، من مسؤولين، من أساتذة باحثين، من نقابات، من شركاء سوسيو اقتصاديين، وقد شكل اللبنة الأولى لإرساء نظام البكالوريوس. وكانت كذلك فرصة لنا للجميع أن نقف عند محدوديات النظام الحالي. إذن اجتمعنا إلى عقدة في مراكش، كانوا عروض، كانوا نقاشات، وخرجنا بواحد التوصية الأخيرة أننا لا يمكن أن نستمر في هذا النظام الحالي، إذن تفكير في نظام جديد. بعد ذلك جاءت المحطة الثانية رسالة في بداية شهر فبراير 2020 والمتعلقة باللقاء البيداغوجي الوطني تحت شعار البكالوريوس جامعة متجددة من أجل طالب متفتح وفاعل في تعلماته، والذي شكل فرصة كذلك سانحة لمناقشة وتجويد دفتر الضوابط البيداغوجية الوطنية لسلك البكالوريوس، حيث شكلت هذه المحطة لقاء تقنيا تمهيديا عقبته سلسلة من اللقاءات على مستوى مختلف الجامعات. كذلك بهدف مناقشة أهم مضامين نظام البكالوريوس وإرساء دعائمه وتحضير تنزيله لتتم مواصلة هذا العمل الدؤوب على جميع المستويات، والذي توج ببلورة هذا الدفتر، الدفتر الوطني للضوابط البيداغوجية لسلك البكالوريوس، وفق مقاربة تشاركية شارك فيها الجميع، وتوصلت الوزارة باقتراحات كل الجامعات.
ثم بعد ذلك تم عرض هذا الدفتر على أنظار اللجنة الوطنية لتنسيق التعليم العالي التي صادقت عليه. تبعا لذلك تم إطلاق مشاريع من أجل تقديم مسالك البكالوريوس من طرف الجامعات في أفق عرضها على مسطرة التقييم والاعتماد. اليوم تفقينا جميعا على نظام البكالوريوس صادقت عليه اللجنة، ولكن لم يتم إلى حد اليوم نشره في الجريدة الرسمية لسبب واحد، هو أننا ديال الضوابط البيداغوجية خصنا نعدلو في المرسوم ديال لافوكاسيون ديال الاختصاصات ديال المؤسسات الجامعية، خاصة في الشق ديال نوعية الدبلوم. ما يمكنش نصيفطو الأمانة العامة واحد الدفتر تيهضر على واحد الدبلوم اللي ما عندناش في قائمة الشواهد اللي تمكن تعطيها الجامعات. هذا العمل نحن نقوم به، ونحن بصدد ان شاء الله اخراج هذا النص القانوني من طرف الامانه العامه للحكومه. بعد ذلك حضرت السيدات والساده، نريد كذلك ان نؤكد ان الإصلاح هذا الورش ورش يستدعي تعبئة شاملة، يستدعي تعبئة شاملة من أجل مواكبة جميع مراحل تنزيله. ومن هذا المنطلق، وقبل أن أمر إلى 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 كلمة شكر السادة رؤساء الجامعات على هذا اليوم، أريد أن أقف لكي أتطرق إلى 6 نقاط هي التي أريد أن أتداول معكم فيها. أولا لتذكير بمحدودية النظام الحالي، حتى واحد فينا اليوم ما كيقولش هذا النظام مزيان، إذا أش غادي نديرو؟ غادي نتفرجوا؟ لا، سنديرو شي حاجة. جميع الأساتذة، وهذا واحد النداء كنوجه للأساتذة بالضبط، علاش؟ اللي راضي اليوم يدي ولدو للكلية ما يديرش الإصلاح، ما يديرش تلك البكالوريوس، ما يدير حتى شي حاجة. ولكن احنا كلنا أساتذة، كلنا عندنا ولدنا في تيقرا، ولكن الكلية تنديه الكلية باش كنقري أنا، ما نديرهاش ولدي غير إلا ما لقيت فين نديه. هذا عبث، وهذوك اللي كنقريو حنا راه ولاد المغاربة. إذا بغيت نذكر هنا بواحد ثلاثة ديال الأرقام. الأول هو 47% ديال الهضرة، 47% من الشباب المغربي من بعد ما كيشد البكالوريا كيجي عندنا كيجلس عامين 3 سنين 4 سنين 5 سنين كيخرج ما كيدي حتى ورقه من الجامعه. كان ان باساج في ليستوار، كيجي عندنا كنعطيو ان نيميرو ابوجي، نيميرو د ابوجي، وكيخرج ما كيدي حتى شي حاجه من الجامعه. 25% اكثر من 25% من الحاملين الاجازه ما كيلقاوش الخدمه. سي المدير الاكاديمي راه عندنا اليوم كاين الناس اللي كيوصلوا حتى ل 55 عام مازال ما لقاش الخدمه، وفاش كيكونوا مضاف التوظيف ديال الاساتذه ديال الاكاديميات كيلقاو الناس في هذه الحاله، قالوا يمكن 20 عام هذا وما كيلقاش الخدمه. الهدر، هذا هو الهدر. الهدر كيكلف الدوله 3.5 اكثر من 3.5 مليار درهم سنويا. ها 3.5 مليار نعطيو هذه بورس، يمكن لان ان سيستم كي فلويد كي ايفيكاس، نعطيو نزيدو 3.5 مليار، نزيدوها اما لي بورس، نزيدوها اما في البناء ديال المؤسسه الجامعيه، اما. ولكن دابا هذا الهضر كيمشي. دونك علاش نعطي هذه الكلمه هاد 3.5 مليار ديال الدرهم؟ هي التكلفه ديال الهضر، هي التكلفه ديال عدم الاصلاح. اليوم ما كنديروش الاصلاح كتكلف المغاربه 3 او اكثر مليار ديال الدرهم. النقطه الثانيه، اريد ان احث جميع الجامع على تحمل المسؤوليه كل من موقعه من اجل تجاوز هذه الاكراهات، فتح افاق جديده للشباب وجعل الجامعه قاطره للتنميه ببلادنا. هادو كلهم واحد الشعارات اللي كنديروا، كل واحد كيهضر عليهم. الجامعه قاطره للتنميه، باش اليوم مازال ما كاينش التنميه، اليوم مازال ما كنفكروش التنميه، مادام ان الشباب ديالنا كيدخل وكيخرج دونك ما كنساهموش في التنميه،
واخا نديروا البحث العلمي اللي بغيتوا. اليوم فاش كنشوف واحد 47% ديال المغاربه كيخرجوا وما كيديو والو وكيمشيو يبدلوا المسار، ماشي التنميه، لسنا في التنميه. كذلك الشباب ديالنا، الشباب راه ولادنا، ولادنا ولاد المغاربه شباب، 47% تتمشي ما كدير والو. هذا ارقام لابد ان تسائلنا كل واحد منا، لابد. ثالثا اعتماد التدرج في نظام البكالوريوس، هذا الطلب ديال الاخوه سمعناهم قالوا لك اودي نحن في اصلاح، من الاحسن من الافضل ان نكون بطريقه تدريجيه. ونهار طلبنا لكم الفيليات ما قلنا لكمش كل شيء غادي يدير الفيليات، ما قلناش جميع المؤسسات. طلبنا قلنا اللي قدينا ننجحوا واللي قدينا نديروه كان الهدف ديالنا. انا اقول لكم التوجهات اللي كانوا متفقين مع اتفقنا على اساس اننا خصنا يكون عندنا لي فيليير في لو شون ديسيبلينير دي سيونس، في العلوم، كليه العلوم خص يكون عندنا واحد العدد ديال البكالوريوس فيها تخصصات في الاداب، في الحقوق، وكذلك في كليه متعدده التخصصات. علاش؟ هذو هما اللي عندنا فيهم المشاكل دابا، وما بغيناش نمشيو بطريقه اللي كل شيء غادي يباسكولي فير لو باشون. قلنا غادي نديرو تدريجي اولا باش غادي يكون عندنا الوقت باش جميعا نتعاونوا وتكون عندنا الامكانيه نبدلو وتكون عندنا بزاف ديال الامور فاش كنمشيو في التدريجي. الى الامور ديالنا كلها مشات مزيان الدخول المقبل ان شاء الله 23 22 23، نقدروا نفكروا انه نمشيو وغادي نديروا كل شيء للمسالك يكون عندهم البشر. مي كنا غادي نديروا تدريجي لكي نتمكن من نجاحه. النقطه الرابعه انا اقولها واتكلم باسم السيدين الوزيرين، التزام الوزاره بتتبع ومواكبه تنزيل هذا الاصلاح وتوفير امكانيه الضروره لانجاحه. اليوم عندنا بعض المسائل اللي كتقوينا في جهتنا، القانون الاطار في جهه الوزاره وفي جهه المنظومه. علاش؟ لان هذا الورش ليس ورشا لقطاع معين، الورش الاصلاح ولا اصلاح شمولي للمنظومه، واللي فيها واحد الارتيكل في قانون الاطار 51-17 كيتكلم بصراحه على يجب على الدوله ان تجد الامكانيات اللازمه للاصلاح. الاصلاح راه بادي من البريسكولار حتى الليسي وغادي يجي للجامعه، وبزاف ديال الامور يمكن من هنا 10 سنين ولا 15 غادي يطلعوا لنا واحد العدد ديال الطلبه اللي متمكنين من اللغات، متمكنين من المهارات الذاتيه ديالهم. كاين واحد النظام ديال التوجيه، ماشي غير تيجي كيختار كليه الحقوق عنده حامل بكالوريا في العلوم الرياضيه كيفاش كيدير، كيمشي كيتسجل ليا في كليه الحقوق. علاش؟ عنده مشكل لغوي. هذه هي لا سول شوز افيك لاكين اون بو اكسبليكي علاش كليه الحقوق فيهم هذا العدد كبير ديال الطلبه، لان ما كاينش التوجيه وما كاينش التوجيه وما كاينش توجيه مبكر. وكذلك حلينا الباب سي طاهر توتالور في الانترفونسيون ديالو، يقدر يجي سؤال غادي نعطي الجواب قبل ما يجي السؤال. اليوم الهدف ديالنا في البكالوريوس وهو خلق واحد النظام محدود، استقطاب محدود في الاستقطاب المفتوح علينا، حتى من بين الدواعي اللي دعات اننا نمشيو بالتدريج. بغينا اليوم نشوفوا مثلا واحد الشعبه ديال واحد المسلك ديال البيو اندستري مثلا ولا شحال قادر. نهضر على فين عندنا مشكل كبير في كليه الحقوق. اليوم راه عندنا الفوج الصغير فيه 300 واحد، الفوج زعما الا بغينا نديرو تي دي ولا نديرو خصنا نفصلو في 300، ما عمرنا نوصلو لهذا الشيء. خصنا اليوم يكون عندنا واحد العدد كبير ديال لي فيليير اللي نقدر نوجه فيها الناس بواحد الطاقه اللي حتى الاستاذ اللي كيقرر 4000 ولا 5000 كوب تيصلح 5000 كوب، راه ماشي اله، هذا راه بنادم غادي يخطا. دونك الا قدرنا نخلقوا المحدود في المفتوح راه هذا انجاز كبير، غادي يساعدنا. كذلك ما بغيناش داكشي كنقريو من وجده حتى للقويره،
مثلا في الإجازة في الحقوق داكشي اللي كيقرر في وجده تقريبا هو اللي كيقرر في أكادير هو اللي كيتقرر في الداخلة إيلات لا ميمكنش خصني نلقى شي حاجة اللي مثلا في مراكش ما كايناش في بني ملان باش يجيو حتى الطلبة المغاربة يجيو لهاد البلاد ويعرفوا مراكش ويعرفوا يكون بزاف ديال الأمور اللي كتكون في الحركية. إذا بغينا حتى كل جامعة الهدف كذلك أن كل جامعة يكون عندها واحد العدد ديال المسالك ديالها اللي كتمتاز بهم ولا غادي تجبد على المستوى الوطني وتعطيها الإشعاع وتعطيها الإشعاع لا ماشي غير على المستوى الوطني ولكن كذلك على المستوى الدولي. دونك مرة أخرى أقول بأنما الوزارة ملتزمة بمواكبة تنزيل هذا الإصلاح. النقطة الخامسة هي أن اعتماد إصلاح شمولي لمنظومة التعليم العالي والبحث العلمي والابتكار. راه حنا في الإصلاح الشمولي حنا دابا غير نزلنا غير تدريجي الباشلور باش نكملوا الباشلور راه غنمشيو للماستر وغادي تشوفوا فاش غادي يخرج هذاك لو تيكست اللي قال لكم داك النص القانوني بان ما كنقولوا بان منها الباشلور راه واحد الدبلوم اللي كيتعطى بعد استيفاء واحد العدد ديال لي كريدي 240 وحاولنا ما نمشيوش في التمديد ديال المد باش نبينوا المده الزمنيه قلنا اللي يقدر ياخذ الباشلور غادي ياخذوا على الاقل على ياخذوا على العقل يكون قرا واحد 6 ديال الفصول ياك 6 ديال الفصول. علاش ما درناش 8 ديال الفصول؟ لان غادي نفتحوا حتى الباب حتى لي سيسيون ديتي. كاين واحد الطالب دابا كيعاود لنا العام على موديول ولا على جوج ديال الموديول. الا كانت هاد لي سيسيون ديتي يقدروا يحلوا لنا المشكل راه واحد العدد ديال الطلبه غادي ياخذ البكالوريوس ديالو الا كان عنده الامور وعنده الوحدات ديالو يقدر ياخذ حتى واحد 3 سنين. دونك هادو بعض الاجتهادات اللي وقلنا بان ما الماستر حيت الامانه العامه للحكومه قالت لنا وما محل الماستر مع الباشلور. قلنا الماستر غادي نوصلوا ليه الاصلاح ديالو غير كاين الماستر اللي غادي يتخدم عام وكاين الماستر اللي غادي يدار في عام ونص وكاين يمكن الماستر اللي غادي يدار عاوتاني من عامين كل حسب الفريق البيداغوجي. حنا بغينا نعطيو هاد القدره للاساتذه. انا الماستر ديالي اللي غادي نصاوب غادي نقول مثلا خصني هاد الباشلور هاد الباشلور هاد الباشلور ولكن يمكن هما مختلفين باش ندير لهم ان ميزانيه وغادي نزيد داك 6 شهور ولا اذا الباشلور الماستر ديالي نقدر نعطيه في عام ونص. واحد الفريق البيداغوجي غادي يقول لك لا انا بغيت مثلا نديرو في عامين غادي نخليو هاد الرؤيه للساده الاساتذه باش يجتهدوا فيه وتكون عندهم والفريق البيداغوجي اللي غادي يدير المسلك ديالو تكون عنده واحد المرونه. دونك قلنا غادي نديروا البكالوريوس غنمشيو للماستر وغادي نمشيو كذلك لاصلاح نظام الدكتوراه باش نبقاو في الشمول في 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 الاعتماد في الاصلاح الشمولي. وما كننساش فاش كندير هذه ما كننساش بانما حتى الاساتذه النظام الاساسي راه اشتغلنا مع النقابات اليوم موجود اليوم غادي يمشي لوزاره الماليه غادي يمشي لرئاسه الحكومه غادي يمشي لوزاره الوظيفه العموميه باش غادي يبدا يتناقش. خصنا كل واحد فينا يحاول من الموقع ديالو كذلك يدعمو. اليوم خصنا مع الناس ديال وزاره الماليه نبينوا بانما الاساتذه ديالنا خصهم واحد النظام اللي كيتماشى مع الخصوصيات ديالهم. اليوم غادي نمشيو نقول لهم 20 عام هذه ما زدنا حتى شي حاجه للاستاذ. اليوم كنقولوا بانما الاساتذه غادي يكون اتفقنا معهم باش يكونوا جوج ديال الاطارات استاذ متر دوكوف وبروفيسور دونسينيمو سوبيريور. هذا راه كان نقاش مع النقابات فيه من مدة سنين. اليوم الحمد لله بفضل تضافر الجهود ديال كل واحد فينا كملنا عندنا نظام ما نعرفوش توصلتوا بالنسخه ديالو اخر نسخه ولا لا ولكن عندنا نظام اللي فيه ما يسمح للاساتذه ان يشتغلون بواحد الاريحيه اللي كل واحد كيطالب فيها. النقطه الاخرى اللي عندنا في هذا الاطار وهو ان الساده الوزراء كانوا اساتذه جامعيين دونك ما عمرنا جبنا لهم شي اقتراح وكيقول لك لا. كل انا كنت اتحاور مع النقابات كانت التوجيهات اللي كانت تعطات لي كل نقطه يشانيها ان تجويد هذا النظام الاساسي خدم فيها. ما عمر عندي قيد ولا حتى الزيادات اللي قررنا جبناهم من الساده الوزراء قالنا اليوم الجائحه كاينه يصعب ولكن غنمشيو ندافعوا. اذا عندنا واحد العدد ديال الامور وكنا عندنا عاوتاني دي زيليمون باش ندافعوا على لو ستاتوي. قلنا الا ما قدرناش في 22 ولا في 21 نقسموها كما دار الاصلاح الاول في 2000 و 2003 2030
لا التعويضات فاش داروا نظام 97 ولكن التعويضات تعطاو في 2003 2003 وكان التقسيم كاين لا ترونش 1 ترونش 2 دونك لا aussi on est en train de préparer la défense pour défendre comment on va opérer اذا حنا في الاصلاح الشمولي حنا اونسي انسكري اذا النقطه الثالثه اللي بغيت نطرق ليها وهو كذلك هذه اللقاءات هي لقاءات تواصليه جهويه ديال الاقطاب خدمنا بالاقطاب في واحد في زمن الجائحه في اطار طلب عروض مشاريع بحث في كوفيد ولقينا بانما هذا التقسيم هذا غادي نلقاو فيه واحد الرياحيه كذلك اننا نخدموا في اطار اقطاب جامعيه كنعرفوا بان جامعه القاضي عياد هي اللبنه الاولى باش خرجوا لجامعه القرين اذا كاين واحد العلاقات بين الاساتذه كاين علاقات بين الاداريين وكاين وبغينا اليوم انا ما كرهتش اليوم ساكون جد سعيد ان واحد الباشلور ولا واحد الماستر يكون بين الجامعات الثلاثه يكون فيه فريق من اكادير فريق من مراكش وكذلك فريق من بني ملال ولماذا دونك هذا هو باش مشينا حتى لهاد والجائحه التي فرضت علينا هذا هذه المناظره كانت غتكون مناظره وطنيه ولكن لظروف الجائحه قلنا اللهم على الاقل هي فرصه كذلك باش نشكروا جميع الاساتذه وجميع الفرق البيداغوجيه اللي اشتغلت وقدمت واحد العدد واحد الزخم كبير من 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 المسالك كنا كننتظروا 3 4 من الجامعه ولكن الحمد لله اليوم عندنا اكثر من 170 ياك سي طاهري حنا 300 دونك اتمنى ان كل شيء تعتمد ولكن على حسب الناس ديال لانياك اسمحوا لي طول شويه دونك تيقول لك الاستاذ معمر تعطيه الكلمه تتسنى باش يتفوه باش دونك في ختام هذه الكلمه اغتنم الفرصه مره اخرى لاتقدم بالشكر الجزيل للسيدات والساده الاساتذه على مجهوداتهم الجباره التي ما فتئوا يبذلونها من اجل النهوض بالجامعه المغربيه كما اتوجه بالشكر ايضا لكافه الاطر الاداريه والتقنيه على انخراطهم تام لانجاح مختلف الاوراش الاصلاح لن تفوتني كذلك هذه الفرصه دون ان اتوجه بالشكر الخالص للسيد رئيس جامعه القاضي عياد لاستضافته اشغل هذا اللقاء التواصلي الشكر كذلك للساده رؤساء الجامعات ولكم جميعا اسال الله عز وجل ان تكلل اشغال اعمالنا هذا المساء بالنجاح والسداد وان يوفقنا جميعا لما فيه خير بلدنا تحت القياده الرشيده لصاحب الجلاله الملك محمد السادس نصره الله وايده والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.